اس خبری دیگی کہ بروجہ کی کلکا توبہ کو کلکا کلکا قرآنی بنکو خواہ پر روجہ کی روجہ دا ورانو میاش ندخا روجہ خلق تا دا کندو دا کنستو میاش ندخا روجہ دا خلق دا دوکا کولو میاش ندکنا خلق مدوکا کوئی روجہ کی کنا دا دا دوکا کولو میاش ندا نبی علیہ السلام فرمائی من غش فلیس من چاچی ملاوٹ اکو اغمانا ندے چاچی ملاوٹ اکو اغمانا ندے دا ملاوٹو نو دا دوکی موکی پا دی روجہ کی پرید روجہ کی آوازی نا ای روجہ کی تینا توباو با سدا دیر زر دروغی و دا تعلق دا جوڑولو میاش پدے کے بندہ دیر زر بدلی گی نا روجہ سڑے ملامت کئی نا روجہ سڑے ملامت کئی روجہ دے دا پردی حق بات دی شروع کری دا موا پتا پردے قرض دے تخلق لما خام رو جماعت علی و پتا پردے قرض دے پتا اغول اغا ادا کا مطل الغنی ظلمن نبی علیہ السلام فرمائی مالدار سڑے چے ٹالو مٹول کی او پا دا قرض دا او دے قرض نورکی دا ظالم دے ظالم روجہ دی نیولی دا او ظالمی عمرک کے او ظالمی دا بیت اللہ طواف کے او ظالمی پر دے حق در باندی پوری دے ہوتا ہی نہیں ورکا کنڈی دی لگولی دی دا بیجلے او پاغی دا پیشمنی پخلے کے او ماخام ناس دی روجہ مادی دا روجہ نا پا دے روجہ قبلی کی کنڈی دی لگولی دا غلا بیجلی استعمالے او ماخام ناسیو پخل کو روجہ ماتی کا تا ارس عمرت تقسیم کی خدا حق چے تخوری دا روجہ ستا اللہ تا نقبلی دا صدقی ستا پیدا نکی دا صدقی دی پزول دی دا ستا صدقہ دا ستا روجہ دا دورزی او مال دی سٹاک کڑے دی او پا دی تمہی چی ولگا گران شینو بیا بے پا خلقو باندے خرس دا ستا روجہ دا تا روجہ نیولی دا او مال دی سٹاک کڑے دی او دا وس خاونی زخواما روجہ کے خلقو تریٹو نکم کد خدای بندہ نبی علیہ السلام فرمائی شهر المواسات دا ہمدردی میاشت دا ہمدردی میاشت تا روجہ نیولی دا او مال دی سٹاک کڑے دے اتنا سی ماخام بروجہ ماتا ہے او پا دی مال سٹاک کڑے دے دا خلقو حقون پا کی زائکی ڈیری پہ اگٹے او پا دی حج و عمرے للاڑش دا حج و عمرہ دی